ሓደ ግዜ ፍቅራዊ ህይወትና ልብፅበፅ ህይወት ፍቅራዊ ህይወትና ልሕመስ ሓደ ነገራት ካብ ምፍላጥና ልተለዓለ እዩ ፍልጠት ልብዙሕ ነገር መፍትሕ እንሄዎ እዩ ያው ፍልጠት ጥራይ እኳ መፍትሕ ተለይኮነ ኣብ ፍቅሪ ለለ ሃም ስልጣን ሃም ዝማን ሃም ምፍላጥ ብጣዕሚ ኣስተዋፅኦ ለለዎ ነገር የለይ ሰላማት ክቡራት ተኸታተልተይ ሎማዓንቲ ለሃምቲ ልሙድ لفقراوي هيوتون كتكم يجول لحسب هو حساب حيزل خن مسين يخو إذا فيديو زسكع مجرشة بمكتتال كاوز فيديو تربحت لك هنا جبجايو لذي channel حدش تلخون خنجن ذا channel زي سبسكرايب ولا جبر هم بيتساوي نكتخوناني بفقري جابزك كنلخو لما عنت حيزل خن لمساقو حساب نكا خبرك إن حرت دالي خوين خي كتب لي يولي جبك حموش تنقرات كنقرك إياه مكنياتهم سب كخبرك كلا كنعقل الخل نعم جمرة نجر كابلت الناجريونا كابلت تبريو تلعبليو ليه فلتك سوي يكون لفلتك يكون مساخل له مساخ مدخ يكون ما إنهم يكون كرم الآخ مخباره أتحساس واخي جيج الجبرك أنا جاجراخي سمعيت خي ويدمو له علاقة everything زيوم بنيجر خيام لجلازو سلازي تنعم جمرة نجر إن حركة خبرك تداري خوين خي كتبريو ليه جبك كنجراكي أيتفكرنن أيتخبرنن سمعت يا بالخان لمن تأخاف ليت فقر ليت بني من أزيوم نجارات بتعمي سب لك يخبرك كابل جبرنا بتعمي أتحيتو لكريك كابل جبرو وتهم عبيت نجارات يوم imagine حدا لفكرك كسب حدا مساخل الوسب حدا تتغمن إياه إيلو لحازك كسب بقى لمن تأخا ليت تفكرني لمن تأخاف فقر ليت بني ليت تخبرني لمن تأخا حمز لي تكبر لي حمز لي تخونني سمعتي بالخيس بقى صلي خانيخا ازوم نغرات زيوم كنغراكي even لي صلوكي even بتعامل خبرك انها لي ነገር ግን እዞም ነገራት ካውሽቱ ልከበቅሉ ካውሽቱ ልከፈጠሩ ምንም በቃ አብለ ይፈልጠሉ ነገር ማለት እዩ ለሐምዝ አይነት ስምዒታት ልከስምዑ ተገብሪኺ ካውለለ ዋ አይተخبري ዲያ لا خبر خوانها هالليت لمنتا همستون فقر لها خوانها هالليت لمنتا يا همستون سو كله بوزيتيف يو مالته يخونه سو كله بقنعنا يحاسب يو مالته اي خونه ترديكي سلازي كابزل تلعالي سب جيج الجابر وي حمز ديا تا همست لنا لا لبها هالته كابزل تلعالي سلازي اند حركه خبرك تدلي خوين خي افكرنا يبهالي فقر لك حجو جبري اخبرنون اي بهالي لك خبرك كن جبري سمعيت لي بالخامنا اي بهالي سمعت لك فترة لوجن لخونو نجارات جبري ترديخني سلازي اتنا مجمرة أيو اتمبل خلاي لا كل جزء كاو إرداتا ويدوم حاجز أي تحتتي منم نجاريهم مالت لخونا ساعات شجري يقولي نجارجن بقوامينت كل جزء بالدول خطري همز تحتني وي قرشت تيغانيا ويلا لا همز تولني همز عين السمعيتات لك سمو أي تجبري كلنا ودات كنجراكي قال سابورت نقبر تلنا بدعم دسيلنا أين نقبر كل ودي بقى قال كحجز يدلي بتلي اللي فوتوا قال منم نجر تجبره بقى دسيل ويل قبر نجر جين أتعوي شجر زي بقى أوامينات بقى كأور داتا تحتي كأو منم نجر تيجي من أم تكون تلقي بتعمي مثل شيء بتلي لا أفقراوي هيوت جنان هالهم أو حدار إتس أوكي بقى حلافينة يوسد حلافينة توسد فقرهم تمرحوا بقناتهم أحد جزء سلالة تنوروا نجرجن فقرين ياهو خوينون هاللي جنا أسو وعيلو جزء الخير استخلا وعيل جزء خدي أحد بوتال خونه تجانيهم نجرجن جزءهم تخدوا عينة سبات تحرقين خوينهم even ولا أحد جزء تنوروا خوينهم جن فاميلي لي مسرتهم جزء حدار منام تطولي برهم عينة سبات تحرق خوينهم كابز سبز بقوامينة إرداتاي تحتتي حاجة زي تحتتي عصرت جزي همز جبر اللي يتبال ياو لكن عقاكس للجبريو منم شجريو تبل خوت هاي شجرني هو تبلا قوالاتني أخل منم شجريو لي نجرجن كأس بكأس إذا سبز الأخل اللو كبري الأخل اللو فاليو الأخل اللو بوتا لا قلنا سيخل ولا لفكرك كوني خلي همزي قالوا اللي تقول كوي جنس سوي الخيال ولا عبك منم بكا عدملك حزلون تبل عينة تقول خوينان بي قال لا بلا لآخر اللو نجر لاقنا سيخد سلزة حفتك نجرك كل جزء إرداتا كود دايت حتتي اتمبل سالسايلة لا ما نمي باللين أمارات إيه باللين كواخاوز أي أنا أي تكم اللي تكم عينة تقولهم ناهيوتي مجمرة ناهيوتي مجرشة بقى أسخاها كواخاوج لايف يبلي زوم نجرات زيوم أنا حادثة كلهم تلو سيجمر نورمال نانا ما نايمسلني ترى ديكي مكنياتهم بلاي أنا حادث بلاي خزانة فقريني حمايت بلني بلاي بقى هاك نبري خلم من عايت بلني سيجمر له حوشة سلالة هنا ترى ديكي حنت قال
بلي فتاري أيالي تنبر بقى ذك نقرأكي إيفن ولدا سينا سرفايف تقبريا فقرنيا سينا سرفايف تقبريا ምንም ነገር ሲና ሰርቫይቭ ትገብር ትኸሪያ ምናልባች በቃ ምስ ፈጣሪ ወይ ፈጣሪ ብናጎይ ተሓይል ለሆነ ነገር እንደሐለ ይሆነ በስተቀር ትነብርያ ሑሸትዩ ካውለለ ግን አማራጭ ሐምለ ይብልኺ ኣብ ህይወትኺ ምንም መማረጽ ሐምለ ይብላ አይነት ጓል ገርኺ ዓርስኺ ለመጻም ድኽ ተቀርብሉ ተለኺ በቃ ንሽተ ማለት ፍቅር እዩ አይኖ ይርዳከያ ስለልትፎትዮ ስለልተፍቅርዮ ምዃኑ ግልጽ እይኮ ነገር ግን እዚ ሰብዚ በተለይ በተደጋጋሚ ልግበሩ ነገራት በቃ ጽዕንቶ ይፈጥሩ እዩ خزل أبنت كنجركي دجاجيم ختنا جريو حاسوت حق عمل مسل تفلترو حق كوي خوني حق يخوني بقى حشوتيو تردي هني جن تدجاجيم مسل تنجرة حق يمثل مسل لك خمزي تدجاجيم أنا ما نمي ولي أنا ما خدي ولي بقى بلي بقى خاينة بري هيوتي بلي بقى خبادويو من عمل لا تناجر بالخد خاطر جن إذا سبزي بقى حق يمثلو ترديكي ካባየ ወጻ ታይም አማራጭኛ ካባየ ወጻ ብሱር ሰርቫይቭ ኮይ ትገብሪ ካባየ ወጻ ህይወታ ባዶ ኮይ ኢሉ ልክድምድምን ልክን አቃከን ትገብሩ ያኺ ስለዚህ እዞም ነገራት እዚኦም በጣም ዊርድ እዮም አይባሃሉ ሰብ ልክ ያኽብረክ እዮም ልገብሩ እትመበራብ አይለ ለክ ነግረኪ በቃ እዚ ነገር እዚ ናጓላት ችግር ለዩ መስለኒ ማለት ጓል ናቹራሊ ቶሎ ስምዒታውና ምዃን አቅምኒዋ ቶሎ ቶርች ትግበር ቶሎ ትጉዳ አይ ቲንክ ይመስለንና ግን ክሪዮ ተለኹ ሁሉ ጊዜ አይተብኸይ ክነግረኪ ክብለክል ደለኹ ዘዩ ሁሉ ጊዜ አይተብኸይ በጣም ይመሰልቸ ምክንያቱም ከዚህ ክነግረኪ ናቹራሊ ሁሉ ጊዜ ስማይል ምግባር ሁሉ ጊዜ ሰሓቀት ምዃን ተጫዋቲ ምዃን በቃ አሁን ሴሌብሬትና ምግባር ቫይቭና መፍጣር አቅም ለለው አጓል አይተሙነ ተረዲኪ at the same time ለለ ሁሉ ጊዜ ትበኪ ሁሉ ጊዜ ማአዘይ ሐምዝ ኮን ማአዘይ አና ሐምዝ ኮን እላ በለት ትበክጓል አቆድሚው በቃ 10 ጊዜ በጥፋታ ብለይ ጥፋታ ይቅርታ ላበለት ዓራት ሒታ ላበኸይ ትነብር ጓለለ ተረዲክዲ unconsciously conscious point ለሆነ በቃ ለይ ተረዶ ለአኸ ትሕት ልበለ ግምት ልክበኪ ይገብሮዩ ሓፍተይ ክነግረኪ እስኺ በኺኺ እስኺ ተለማሚጽኺ እስኺ ዓርስኺ አዋሪድኺ ተቀጽልዩ ሪሌሽን የለ ክደግመልኸያ ምንም በቃ ሐምዛ አይነት ብዙ መንገድ እዚ ሪሌሽን ተጣው አይብሊ ክነግረኪ ማለት አይኖ ፍቅር ስለለለኪ ስለልትፎትዩ ይምና ይርዳልኝ ግን እዚ ማለት ግን ሪሌሽን ኸልክ ቅጽል ትገብሩ ይህ ማለት አይሆነ ማንንም ሰው ራህሪህ ልካ ይሆነ ሪሌሽን ልቅጽል ማንንም ሰው ሓዚኑ ልካ ይሆነ ሪሌሽን ልቅጽል ተረዲኸኒ ስለዚህ ሪሌሽን ልቅጽል አድላይ እንዳር ኮይንኸ ብቻ አይ በቃ ላይፍ ሐምዝያ ህይወት ዓርሳ ሐምዝያ በቃ አድላይ እንዳር ኮይንኸ ዓርሳኺ ተደላይ ተጓል እንዳር ገር ኻሪኹ ብቻ ተደላይ ትሆነ እንዳር ላይ ኮይኑ ግን በቃ ስለለበኸኺ ወይ ደሞ በቃ አማራጺ ሌላ ልኸሉ ስለለጨነኽዮ በቃ በይዛ خلاص ስለለመንኽዮ አውሽቱ ፍቅር ትፈጥረህ ማለት አይሆነ ክነግረኪ እትና መጨረሻ ለለክ ነግረኪ ዓርስኺ ሐምሌት ፎቲዮ ዓርስኺ ሐምሌት በቃ በዓርስኺ ሐምሌት ተአማመኒ ከመይልኻ ግን ፎቲኻኒ አነስ ኻይኩ አይን መጣጠኒ ሐምዛ አይነት ነገራት እንደህር ተንጸባረቅ ኮይንኺ ክነግረኪ ሓፍተይ እስኺ ለይ ፎተኺዮ ማንነት እስኺ ለይ خبرኺዮ ማንነት እስኺ ሪስፔክት ለይ ገበርኺዮ ህይወት ማንንም ከخبرልኺ ከፍቅረልኺ ክንከባኸበልኺ ክብር ክህበልኺ አይኸዲ ሰብ አብዛ ምድር ለሎ ሰብ ሐምሰብ ሰልፍሽ ልባል ፍጥረት የለይ ክነግረክ ዓርሱ ልፎት አይነት ፍጥረት ይሰብ እስኺ ኸዝላብነት ሓደ ሰብ በጣም ሐምል ተዋረደ ገይሩ ዓርሱ ንሕረቅሪው ልኹ ኮይኑ ወይ ለለ ለድል መሲሩ ልትሰምዓክ ሰብ ኣብ ህይወትኺ ሓንቲ መዓልቲ ምስኡ ልክኾን አይትፈቅድሉ ተረዲኪ ሕማቅ ኮይንኺ ምናምን አይሆነ በቃ ኔቸር ይዚ ምስለይ ትፎትዮ ሰብ ምስለይ ተፍቅሮ ሰብ ወይ ደሞ ዓርሱ ለአኻ ምስለይ ምጥን አይነት ሰብ ክትነብር ደስተኛ አይትሆኒ ስለዚህ ዘሓፍተይ ክነግረኪ እዚኦም ነገራት አይባሃሉ ኢቭን ተልስምዑኺ በቃ ክነግረኪ በላሕ እንዳር ኮይንኺ አውሽተ ሓዚዮ በቃ አይባሃሉ አይነገሩ ተሰሚዕክ ክኾን ይኽእል እዩ ሰብ ሃሙ አይነት ስምዒት ልክስምዕክ ገይሩክ ክኾን ይኽእል እዩ ወይ ደማ ጽዕንቶ ሓዲሩልኺ ተጻዒኑ ክልኾነ ነገር ወይ ልኾነ ሰብ ክኾን ይኽእል እዩ ወይ ፍቅረኛ ክበሓሉ ክኾን ይኽእል ሃሙ አይነት ስምዒት ልክስምዕክ ገይሩክ ክኾን ይኽእል እዩ ግን በይዛኺ ሐምዚልኺ አይትናገሪ እዚ ብምንጋር ፍቅር ተቀጽሊ መሲሉ እንድሕር ተሰሚዕኪ ብጣዕሚ ተጋጊኺ ኢኺ ናሎም ማዓንቲ ሓሳብ እዚ ነይሩ ክሳብ መወዳእታ ምሳይ ስለልጸናሕን ይቐኒየለይ እዚ ቪድዮ እንድሕር ጠቒሙክን ኮይኑ ላይክ ሸር ምግባር ከይትርስዓ ለዚ ቻናል ሓደሽቲ ለኹምክን ግን እዚ ቻናል እዚ ሰብስክራይብ ላገበርክን ቤተሰብ ንክትኾናኒ ብፍቅሪ ይጋብዘክን ኣብ ልቕጽል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም